السلام علیکم ورحمۃ اللہ۔ رمضان نزیک ایں و بازیں مردم زکات ءِ مسائلانی جست ءَ کننت۔ اولی جست ہمیش ایں، ہمے سہر کہ جنین ءَ پراں، ہمے سہر کہ استعمال بئیگیاں، اشاں زکات پہ اگہ اناں؟ گیشتر علماء مذہب حنبلی و مالکی و شافعی گوشنتی کہ اشانی زکات دئیگ نلوٹی، اشاں زکات پر نی۔ مذہب ابو حنیفہ مذہب رحمہ اللہ گوشتیں کہ اشانی زکات دئیگ لوٹی و درستاں وتی دلیل ہستاں، سئیں مذاہباں و ابو حنیفہ بھی رحمہ اللہ۔ من گوشاں بہتر ہمشیں کہ مردم زکات بداں، افضل تر ہمشیں، من نگوشاں واجبیں، من گوشاں احتیاطاً، لہتے علماء میں گوشاں کہ مردم زکاتاں بداں، ای واسطہ بہتر ہمشیں۔ پہ شرط سالے بگوزی سہراں و 85 گراما چہ ببنت یا کہ زیادہ۔ اگاں 85 گراما چہ کمتراں، آیاں زکات پر نی۔